بسم اللہ الرحمن الرحیم۔ شروع گوں اللہ ءِ نام ءَ کہ باز مہربان و بے اندازہ رحم کنوکے۔ والعادیات ضبحا۔ سوگند انت ہما ہسپانی کہ ہس ہس کننت۔ فالموریات قدحا۔ سوگند انت ہما ہسپانی کہ چہ آیانی سرمباں ترپوشک در کیت۔ فالمغیرات صبحا۔ کہ آ پدا بیڑ کنوک بنت سہب ءِ سرا ماہلا۔ فأثرن به نقعا۔ کہ پدا دنز تالان کننت۔ فوسطن به جمعا۔ آ لشکرانی تہا دور کننت۔ إن الإنسان لربه لكنود۔ بے شک کہ انسان وتی پروردگار ءِ ناشکر انت۔ وإنه على ذلك لشهيد۔ و آ اے چیز ءَ سہی انت۔ وإنه لحب الخير لشديد۔ آ ماں مال ءِ دوستی ءَ سک تیز انت۔ أفلا يعلم إذا بعثر ما في القبور۔ چے زاناں نہ زانت وقتے کہ پاد کنگ بنت آ کہ ماں قبرانی تہا انت؟ وحصل ما في الصدور۔ و دست ءَ کاینت ہما راز کہ دلانی تہا انت۔ إن ربهم بهم يومئذ لخبير۔ بے شک آیانی پروردگار آ روچا تمامیں حالاں سہی انت۔